پنجگور چتکان تار آفیس ءَ گوستگیں بازیں وھد ءَ ٹرانسفارمر سوچگ ءَ چہ بجلی گار ءُ بیگواہ انت۔ ایشی وجہ ءَ علاقہ ءِ مردم سک پریشان انت ءُ ہاسکر پہ آپ ءِ کشگ ءَ مخلوق سک اڑ ءُ جنجالانی دیمپان انت۔ علاقہ ءِ مردمانی گوشگ ہمیش انت کہ 4 ماہ ءَ پیسر مئے علاقہ ءِ ٹرانسفارم سوتگ انت، پچ کنگ ءُ برگ بوتگ انت، بلے 4 ماہ گوستگ تنیگی ٹرانسفارم آرگ ءُ پٹ کنگ نہ بوتگ انت، چی وجہ ءَ ما سک باز پریشان انت۔ اے بارے ءَ آیاں گوں وش نیوز ءَ تران کنان ات گوشت۔ 4 ماہ کہ مئے زاگ ءُ زالبولاناں وتی ڈبوک ءُ بالٹین دستایاں لوگ پہ لوگ پہ آپ ءِ واسطہ۔ ءُ مدرسہ ءِ گونڈواناں کرا ہم گوناں، میتگ ءَ اے گسا بگر لوٹائے آپ بزن پہ دز نماز ءِ وضوی ءِ واسطہ۔ ءُ 4 ماہ کہ ما انتہائی زیادہ متاثر آں۔ ما اپیل کناں گوں منسٹر میر اسد صاحب ءَ کہ آ فوراً نوٹس بزوری، جلد سے جلد تار آفیس چتکان ءِ ٹرانسفارمر شر پکنانی بیا۔ رمضان شریف ءَ پیداکیں، زاگ ءُ زالبولاں تکلیف باں اور سحور ءُ شام دبوج اے درا متاثر باں۔ رمضان شریف ءَ آیگ انت، آپ ءِ واسطہ مخلوق چو درپدر انت، اے 4 ماہ انت۔ آخر مئے گناہ چی انت، مئے فساد چی انت کہ الیکشن ووٹانی خاطر ما واسطہ شمئے واسطہ ریڈی انت۔ آ ٹائم ءَ چو چار دست ءُ پاد بہ کائیت، مرچی ما چو عذاب ءُ درپدر ایر انت۔ شما مہربانی بکن، اگر مہربانی نہ کنے، مئے حق شمارا بگرنت کہ ما چو دریں میتگ والا، دریں محلہ والا درپدر ایر انت۔ گونڈے زاگ پہ آپے ورگا، اے رمضان شریف ءَ، اے بلائے ماہ، اے نیکیں ماہ ءِ تہا اما چو درپدر، شما مارا پچے چو درپدر کرتا۔ ادا مخلوق انتہائی پریشان آں، پریشان حال آں۔ اور اے مدرسہ شما گندگ ءَ، اے مدرسہ ءِ طالب علم باز پریشان آں پہ آپ ءِ واسطہ۔ اے آپ کسے ءَ را کہ گنجائش ہستیں، آ وتی گاڑیانی سرا دگہ علاقیاں چہ آپ کارگ ءَ ایں، اور کسے ءَ را کہ گنجائش نیستیں، آ بزگیاں چے بکن۔ کہ 4 ماہ ٹرانسفارمر شما برتگاں کہ کارن شی جمعہ کارن شاہ جمعہ کارن تسی 4 ماہ اتا پتاش نیستے۔ اما انتہائی مجبور آں، مدرسہ، مسجد، جامع مسجد آپ باز تنگی ہے۔ اما ادا چہ گاڑی لوڈ کنا، وہ سلکن زورا، ڈبک ٹینک زورا، وشا پر وجہ آپ رندا۔ آر کہ گاڑی نیستے، آ چونکا۔ عکس کش اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔